گستگیں باری قصہ نو بیبیتیات کجا گستگیں باری قصہ نو بیبیتیات کجا گستگیں باری قصہ نو بیبیتیات کجا تو کجا بے ہو منا بار گمے گوات کجا تو امی گشت کے تئی قصہ کارست ببا تو بگشتو بلے دل چونیا بخشات کجا شہر رنگانی تہا زندگیا رنگ کجیں شہر رنگانی تہا زندگیا رنگ کجیں چانکیا پشکیے ماں زندگی ماندات کجا ماں کے صد ٹھکرا پروشتن توتی بالا دو بدن ماں کے صد ٹھکرا پروشتن توتی بالا دو بدن تو بگش مہراوتی نکنے ہیرات کجا چوگشے زلپیے پر رت کگیں کشکی تی عشق چوگشے زلپیے پر رت کگیں کشکی تی عشق پمہ چھ مرچی بیت پترا باندات کجا او لے بیے کلے وڑا لنٹ پدی بجانن لے بیے کلے وڑا لنٹ پدی بجانن مرکباں اوشتاں ساکھ پتو ادا برات کجا History Maker Baluchi.